عدل اسان ڏي تون به هلي آ هيڏي به حيدر علي علي. سيد تنهنجي ڪامل ڪربلا، هاليجي وارا ڪامل، امروٽ وارا ڪامل، ٻير شريف وارا ڪامل، ديوبندي ڪامل، جواري وارا، هي جمعيت وارا اٿئي ڪامل. ڪامل ماڻهن کي رب سان ملائيندا، عامل ماڻهن کي ماڻهن سان ملائيندا. وڃو پني ويٺا آهن روڊ تي، فٽ پاٽ تي، ناليء جي مٿان، هٿ ڏيکار تنهنجي قسمت ۾ ڇا لکيل آ. چئي ته پنهنجو هٿ ڏس اڃا گهڻا سال پنندين. پاڻ پني پاڻ ٿڪن ۽ کانگهارن اسان کي قسمت ٻڌاء. جواري وارا قسمت جي خبر نه ملي کي آ، نه مولويء کي آ، نه ذاڪر کي آ، نه سمار کي آ، نه چپي کي آ، نه ڪپي. قسمت جي خبر ان رب کي آ جنهن ڪائنات کي پيدا ڪيو آهي. ڏاڍيان نه ٿا چئو سبحان الله. اڪيلي رب جا پوڄاري ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. خلق ڪاڏئون آندي اٿو الله اڄ ميراڻين ٺڪ ئي لاهي ڇڏيا. ڏاڍيان نه ٿا چئو سب. ميراڻي ياريء جا ڀلا اٿو. الائي سکر سنڌ جي هوٽل آ نه ميراڻين جي آ. نئون پوشن ٺهرايون دعا جي لاء به مون کي گهرايون. حالانڪه اسان جي جماعت جا به ڪونهن. 21 نومبر تي ميراڻين جو عالمي ڏينهن ٿيندو آ. ان تي به حاجي شير محمد مون کي گهرايو. ڏاڍيان نه ٿا چئو سبحان الله. مزو نه ٿا ڪيو ڏاڍيان. مديني واري جا عاشق ٻئي هٿ بلند ڪريو چئو جنهن جو هٿ هيٺ آ اهو ڪچڙو آ. نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه شان اهل بيت جمعيت علماء اسلام. ڪلهه مان ٽي جلسا ڪيا حيدرآباد پر اڄ ميرانين ٿڪ ئي لاهي ڇڏيا. هت ڏس ڪناتون لڳي ويون آهن ڪناتون. الا مان چيو گرمي آ ناني وارا ڪن هوندا پر عاشقن کي گرمي ڇا ڪندي. عاشقن جي هونء ئي ننڊ ڦٽل آ. ڀٽائي ٿو چئي، پتنگ سڏائي پاڻ کي ته مچ ڏسي نه موٽ. سڏائي ٿو پتنگ ۽ چئي ٿو ته باهه وڏي آ. پتنگ جيڪي هوندا آهن نه بتين تي عاشق هوندا آهن، مرندا، ڪرندا، ڦٿڪندا، چوندا اتي هجو. ڇا ڪندي گرمي، ڇا ڪندي اوندهه، مٺو محمد به راضي ٿئي ته رب به راضي. ڏاڍيان نه ٿا چئو سڀا. سڄي خبر ڪنهن کي به ڪونهي رب کي آ. هي ڄٽ ڦوڪون ويٺو هڻي پني هوٽل تي. سائينء کي سڄي خبر آ. سائينء کان پڇ جوڻس ٻوڙ ڇا جو چاڙهيو آ. قرآن پڙهاء قرآن جا ٿو چئي سبحان الله چئو ته قرآن پڙهاء مزو نه ٿا ڪيو ڏاڍيان قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪريو چئو ٻئي هٿ ٻئي هٿ۔ نعري تڪبير نعري تڪبير حضرت مولانا اسد الله حيدري صاحب. جمعيت جي جلسي ۾ نعرو لڳندو ڇو ته جمعيت وارا آهن اسلام جا چونڪيدار ڇو نه ٿا چئو سبحان الله ڪو پيٽرول پمپ جو چونڪيدار مارڪيٽ جو چونڪيدار بازار جو چونڪيدار اهي جمعيت وارا آهن محمد جي دين جا چونڪيدار. نعري تڪبير علماء حق علماء ديوبند جمعيت علماء اسلام. پوء چونڪيدار کان ٻه ماڻهو ڊڄندا آهن. گهڻا؟ هڪ چور، ٻيو پاٿاريدار. ها، ان جي ڪري پهريدار ڪونه رات جو رڙيون هڻي. اڙي! ڪير آ؟ ڀلي ڪير هجي نه هجي ته چور ڀڄي ويندو، چونڪيدار جاڳي ويو. اسان مسجد جا چونڪيدار، ڏاڙهيء جا چونڪيدار، پٽڪي جا چونڪيدار، ختم نبوت جا چونڪيدار، صحابه جا چونڪيدار، خدا جو قسم محمد جي دين جا چونڪيدار. سڄي خبر رب کي آ ٻي ڪنهن کي به ڪونهي. فقير در تي اچي نه هٿ نڪ ڏيکاريندا ڪيو ڇوڪرؤ. هي اسان را ڇوڪرا فقير در تي پنڻ آيو. فقير، هٿ ڏس، فلاڻي ڇوڪري مون کي ملندي؟ اسي لوٽ موڪلي موڪلي پڻس کي پنڻ جهڙو. او پاڻ پيو پني توکي قسمت ٻڌائي. جوڙا عرش تي ٺهندا آهن، خوشيون فرش تي ٿينديون آهن. توهان مان ڪنهن سوچيو هو ته زرداريء جهڙي نڀاڳي کي بينظير ملندي؟ سيد ٿو چئي ڪامل ڪربلا آيا جو امير ويهي ويرين سامهون هنيائون ٿي تير پر اها هئي تقدير علي جي اولاد تي. مٺائي ٿو چئي هئا هيڪاندا حبيب سان محمد جا يار مٺي محمد سان بدر ۾ گڏ، احد ۾ گڏ، خندق ۾ گڏ، حنين ۾ گڏ، غار ۾ گڏ، قيامت تائين مزار ۾ محمد جي ڀاڪر ۾ گڏ ستا پيا ٿاسين. صحابه جا نوڪر ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ ٻئي هٿ. تڪبير ٻئي هٿ بلند نعري تڪبير شان محمد مصطفيٰ شان صحابه البيت جمعيت علماء اسلام نعري تڪبير. قرآن چئي ٿو گڏ آ، نبي چئي ٿو گڏ آ، ڀٽائي چئي ٿو گڏ آ. هن ڪوڙي تاريخ پڙهي آ، ڀڄي ويا ها پڻهين ڏٺا ها، ڀڄي ويا ها جو پني جا ها، هو محمد جا يار ها. تو وارو يار ٿورو ئي آ، ايزي لوڊ نه موڪل ته ٻوٿ ئي ڦريو پيو اٿس. محمد جا يار ها. لطيف ٿو چئي هئا هيڪاندا حبيب سان محب مٺا منجهار، صديق صادق صدق جو سردارين سردار، عمر عدالت آگرو. ڇو نه ٿا چئو سبحان الله ڏاڍا. الله مون کان پوء اڃا هڪڙي وڏي عالم جو بيان اٿو، ان جو نالو ٻڌايان نه توهان جي دل خوش ٿيندي. اهو اٿو حضرت مولانا ڀت. ها ان جي تقرير شوق سان ٻڌندا، ويل به موٽيندا. اهڙي اميراڻي فقير شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي درگاهه تان تمام لنبو چوڙو سفر ڪري الله برڪت عطا فرمائي جواهريون ميراڻي وارن کي جمعيت علماء اسلام يونٽ جي طرفان پيغام اسلام حقوق سنڌ ڪانفرنس جي عنوان سان هي ديني تبليغي اصلاحي پروگرام جيڪو مغرب کان وٺي شروع آ پر هيڏو ٽيم ٿي ويو آ توهان مان ڪير به وڃڻ جي لاء تيار ناهي. گهر ڀلا گوليء جو آرڊر اٿو ڇا؟ جنهن مهل دعا ٿيندي نه دعا هي هي رب چوندو اسلام جي ڳالهه ٻڌڻ آيا ها مان رب اڄ معاف ڪيومان. الله اڪبر ڪبيرا تڏهن ته حضور کان پڇيو يا رسول الله اسان جي اسلام جي اعليٰ خوبي ڪهڙي آ؟ پاڻ فرمايو ان الاسلام يهدم ما ڪان قبله اسلام جي مين خوبي اها آهي جو 100 سال جو ڪٽو ڪافر محمد جو ڪلمو پڙهي 100 سال جا گناهه معاف. ڏاڍا ڇو نه ٿا چئو سبحان. وري منهنجو مولا علي اٿي بيٺو يا رسول الله اسان جي اسلام جي اهڙي خوبي ڏسو جيڪا نه يهودن وٽ هجي نه عيسائين وٽ هجي نه صابئين وٽ هجي صرف اسان جي اسلام جي هجي. پاڻ فرمايو علي عمل قليل اجر ڪثير، ڪم ٿورو مزوري ڊبل. اسلام جا پيڪيج ٿو ڏسان ڏاڍيان ٿو چئو سبحان. نمازون 5 پڙهو ثواب 50 جو، 3 دفعا قل هو الله سڄي ختم جو ثواب. ڀاڳ ناري مون کي گهرايو ڀاڳ ناري، پوء مان وائس ختم ڪيو، اتي 480 ديوان منهنجي تقرير ٻڌڻ آيا. هاڻي به پنجين ۾ سائين غلام الله مون کي عيدگاهه ۾ گهرايو، ديوان آيا 5000 جا نوٽ پيا گهرن. پوء اتي ديوانن منهنجي دعوت ڪئي، واعظ کان پوء ڀاڳ ناري مون کي چيائون سائين اسان به ان ئي الله جي پوڄا ٿا ڪيون، توهان به ان جي، فرق ڪهڙو آ؟ منهنجو رب ساڳيو ئي آ، هڪڙو فرق آ. چئو ڪهڙو؟ منهنجو توهان سڃاڻيوس ڪونه ٿا، اسان سڃاڻونس ٿا. नथा चओ सुभान अल्लाह। अकेले रब जा पुजारी बई हथ बुलंद करे चओ, बई हथ, बई हथ। खुदा जो कसम मुंहिंजो मां ही कमु शुरू थियो त मां पंजे ताईं वाइज़ कंदुसि। मुंहिंजो असां सुञाणूंसि था, छाजे करे जो असांखे ॿ शयूं ॾिनई, हिकु कलाम अल्लाह, ॿियो मुहम्मद रसूलुल्लाह। कुरान जो पहिरियों सबक कहिड़ो आहे? अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। पंहिंजा पाले, परावा पाले, सॼण पाले, दुश्मन पाले, मुसलमान त पाले पर पन्ने जा दीवान बि पियो पाले। कुरान जो पहिरियों सबक अल्लाह जी सुञाण आहे। मां सांघड़ में जुमो पढ़ायो, पोइ जुमे जे ॿी रकात में कुल वला पढ़ियो, हिकिड़ो कुराड़ो मूंसां विड़ी पियो, चई जुमे जी हेॾी वॾी निमाज़ नंढड़ो कुल वला पढ़ियो अथई। मुंहिंजो पोड़ा कुल वला नंढड़ो आहे, मस्जिद न हुजे त सिरो टंटा रस्तो में तो कुल वला खे नंढो सम्झो। नबी साहब फरमायो जे हिकिड़ो दफ़ो कुल वला पढ़ियो ॼण त कुरान जा 10 सिपारा पढ़े, जे 2 दफ़ा कुल वला पढ़ियो ॼण त कुरान जा 20 सिपारा पढ़े, जवाए वारा जे 3 दफ़ा कुल वला पढ़ियो ॼण त कुरान जो सॼो ख़तम पूरो करे छॾियो। ॾाढा चवण ॾाढो सुभान अल्लाह। ॿ शयूं असांखे ॾिनियूं रब जंहिंजे करे सुञाणूं था, हिकु कलाम अल्लाह, ॿियो मुहम्मद रसूलुल्लाह। नबी साईं जा न ॼमण सां सिर सजदे में, असांजा ॼमण सां राम भट। हाणे मां सखर तकीर कई, आवाज़ कढियमि, मां हिन माण्हू मोकिलियो जलसे में, चए ॾिसो कंहिंजी डिलीवरी थी आहे। अल्लाहू अकबर। नबी साईं जावा ॼमण सां सिर सजदे में, चलो सजदे में ना, आंगुर जो इशारो मथे, छा पिया चवनि ला तस्जदू, हाणे सज्जा सज जाना, बाह जाना, बुतनि जाना, पीरनि फ़क़ीरनि जाना, सजदा उन रब जा कजो जंहिं मां मोहम्मद खे पैदा कयो आहे। ॾाढा नथा चओ सुभान। नारे तकबीर, नारे तकबीर, शान मोहम्मद मुस्तफ़ा, शान मोहम्मद मुस्तफ़ा, नारे तकबीर। सन्नी अल्लाहु अकबर कबीरा। मीलाद जो पैगाम झंडी न, जुलूस न, हलवे जी देग न। हाणे त ज़ुल्म इहो आहे जो मेले में खदड़ा था नचनि, शादीअ में मायूं नचनि, रबीउल अव्वल में मुला था नचनि। मां काॾे वञा, मां काथे मातम कयां, मां कहिड़ी भित सां टकर हणां, मां कहिड़े बिजलीअ जे खंभे ते चढ़ां। मीराणी चवंदा जहिड़े ते वण ई चढ़ो, लाइट आहे ई कान। आर्य वारो ठानस करे बिचाई थो चए गिदड़ चढ़ियो घोड़े ते, लूमड़ लोॾी मोह। मीलाद जो पैगाम अच तोखे जमीयत वारो ॿुधाए। मीलाद जो पैगाम झंडी न, जुलूस न, हलवे जी डेग न। मीलाद जो पैगाम पंहिंजे हथनि खे ज़ुल्म खां बचाओ, पेरनि खे नाफ़रमानीअ खां बचाओ, ज़िंदगीअ खे बिदअत खां बचाओ, अखि खे बेहयाईअ खां बचाओ, पेरनि खे नाफ़रमानीअ खां बचाओ, अक़ीदे खे शिर्क खां बचाओ, हाय ज़िंदगीअ खे बिदअत खां बचाओ। ॼमण खां वठी मरण ताईं मोहम्मद जो ग़ुलाम थी हौज़े कौसर ते मोहम्मद तुझे इंतजार में बैठे। नारे तकबीर, नारे तकबीर, शान मोहम्मद मुस्तफ़ा, शान मोहम्मद मुस्तफ़ा, नारे तकबीर। इस्लाम जा पैकेज तोड़ियो था, 3 दफ़ा कुल अल्लाह ख़त्म जो सवाब, निमाज़ो 5 सवाब 5। असांजा छोकिरा पैकेजनि ते हिरियल आहिनि न। हलो किथे आहीं? मां शाख ते वेठो आहियां। तूं किथे आहीं? मां थंभे जे पाड़ में वेठो। पैकेज 20 रुपए में खंड सस्ती नथा कयो, पैकेज सस्ता था कयो, छो बे हयाई वधे। टे दफ़ा कुल अल्लाह ख़त्म जो सवाब, पीउ माउ जे चेहरे जी ज़ियारत, कबूल पियल हज जो सवाब। रोअंदा हज बंदि थी वियो, हज बंदि। अड़े वॾेरनि जो हज बंदि आहे, ग़रीबनि जो हज चालू आहे। हज ग़रीबनि ते आई कोन, पैसे वारे खे रब ई वहणो आहे। وڃ عرفات ۽ منيٰ ۾ ڌڪا کاء، پنڌ ڪر، خبر پوي ته ميراڻي غريب رات جو نانگ لتاڙي ووڻو ڪيئن ڀرائيندو آهي. غريب جي حج ٿوري آ. خبردار! محمد جا عاشق ڏاڍيان جو سبحان الله. مزو نه ٿا ڪيو ڏاڍيان. زور سان مولا علي جا مريد ميت بلند ڪريو جا. جنهن جو هٿ هيٺ آ اهو ڪچڙو آ. اسان کان نفرت، اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. عدل اسان ڏي تون به هلي آ، هيڏي به حيدر علي علي آ. الله اڪبر ڪبيرا. اسلام غريب جو پاسو آ. نبي صاحب فرمايو بدل اسلام غريب آ. وڏيرا ته اسلام ابو جهل وڏيرو مڃئي، بلال غريب هو محمد جو ڪلمو پڙهي. بدل اسلام غريب آ. بس اهو فطوبا للغرباء. نبي سائين فرمايو اسلام شروع به غريبن مان ٿيو، موٽندو به غريبن ۾، محمد غريبن کي مبارڪ.